آن، جي سڪل ٿڙ کجيء جو ڏسين ٿي جنهن سين ها لوڏو تون ڏي ته خار ڪانء مان ڪيريان. اها ٿي رب جي ذات جي تعريف. اڇي ڏاڙهي ٿي ٿي، اڃا رب نه ٿو سڃاڻي. شڪر ڪر جنهن ابي وارو ڪيو ٿي، شڪر ڪر جنهن امان وارو بڻايو ٿي. هي ٻچا جنهن گهر ۾ ڏنا ٿي، سڄو ڏينهن مزوري ڪري آئين، تغاري کڻي آئين، پٿر ڪٽي آئين، دڪان هلائي آئين، لابارو ڪري آئين، ها ڏک کائي، تڪليفان ڪري، حلال جي روزي ٻچن جي لاء آندي ٿي، گهر پڄندو وڃ، ٻچا ڏسندو وڃ ته ٿڪ ئي لاهي ڇڏيائين. سمورا چيو هو بي پرواهه جي گهر خالي ڪري ڇڏئي ته ڪير آ جيڪو تنهنجي گهرن کي آباد ڪرئي، نٿو سڃاڻين مان کي، اهي منهنجا ٿورا ٿي. يا ايها الانسان ما غرک ما غرک بربک الڪريم. انسان! مان سخي رب جون مهربانيون ته ڏس، ڪهڙي چيز آ، جيڪا توکي مان سخي رب جي يادگيري کان ٿي روڪي؟ حياء ڪر، مان کي سڃاڻ، ايڏا منهنجا ٿورا ٿي، جيڪو نه ڳڻي ٿو سگهين، نه لاهي ٿو سگهين، نه لکي ٿو سگهين، نه ڳڻي ٿو سگهين. سڄي عمر منهنجي عبادت ڪر، هن پاڻيء جي گلاس جي نعمت جو ٿورو به نه لاهي سگهندين. ٻچا مفت مان ڏنامانء. ابي امان وارو مان ڪيو مانء، ننڊا مان ٿو ڪرايانء، گهر آباد مان ڪيا ٿمانء، تندرستي مان ڏني ٿمانء، اها منهنجي تعريف ٿي، تون فرش تي تعريف ڪر منهنجي، مان عرش تي تعريف ڪيانء، تون ماڻهن ۾ تعريف ڪر، مان ملائڪن ۾ تعريف ڪيانء. واهه بي بي مريم! ڇا چئينس؟ سڪل اٿڙ کجيء جو ڏسين ٿي، لوڏو تون ڏي ته کار ڪان مان ڪيريان. سائين هن ۾ نه ٻڙڪو آ، نه ڇڙئي آ، نه ڦرهو آ، هي ته سڪو بنڊ آ. الله ٿو چئي مريم ڪهڙيون ٿي ڳالهيون ڪرين، جي ڇڙئي ناهي، ٻڙڪو ناهي، ڦرهو ناهي ته مان جو آهيان، مان جو ويٺو آهيان، ڳڻتي نه ڪر. ان کي لوڏو تون ڏي، وهزي اليڪ بجذع النخلة. ڏاڍين چيو سبحان الله. وهزي اليڪ بجذع النخلة تساقط عليڪ رطبا جنيا. هينئن جو سڪل ٿڙ کي لوڏو ڏنئين، پڪلا تازيون اصيلون کارڪون ڪري پيون. هاڻي ٿو چئي چيسين مان ڇا ڪيان؟ چئي ٿو فڪلي واشربي وقري عينا فاما ترين من البشر احدا. ڏاڍيان ته چئو سبحان الله. ڳالهيون ناهن قرآن آ. چئو سڀ ڪجهه قرآن ۾ آ. فڪلي واشربي وقري عينا فاما ترين من البشر احدا فقولي اني نذرت للرحمن صوما. مريم جيڪي کارڪان مليون ٿي کاء، جيڪو پاڻي مليو ٿي پيء، اڃا مونجهه نه ٿي لهي. هيئن ٻچي کي ترن ۾ جهلي منهن منهن ۾ ملائڻ تو مريم جو ڪم آ، تنهنجي مونجهه لاهڻ مان الله جي ذات جو ڪم آ. سمورا چئو ٻچن جي ڏسڻ سان ڌيء جي اولاد آ يا پٽ جي اولاد آ، ان جي ڏسڻ سان ابي امان جي مونجهه لهي ويندي آ. سمورا چئو پٽ به نعمتن ته نياڻيون به نعمتن آهي ڪي نه؟ پٽ کي ڀاڪر پائي نياڻيء کي ڌڪا ڏيندو وتين، حياء ڪر، اهي اڄ نياڻيون آهن سڀاڻي چئو امڙيون ٿينديون. پٽ نعمت آ چئو نياڻي رحمت آ. نياڻي. رحمت آ، حضور جو زمانو آ، آدم جو ادب سيکاريائين، رسول الله جو زمانو آ، اها به نياڻي آ، ابو جنهن جو بيمار ٿي پيو آ، نياپو ويس، بابو موت جي قريب ٿي، ان نياڻيء جو مائيء جو مڙس لڙائيء ۾ ويو آ، ابو بيمار ٿي پيو آ، وري نياپو ويس، بابو موت جي قريب ٿي، چي مان مڙس جي اجازت کان سواء نه ايندم، وري نياپو ويس، بابو عنقريب دنيا مان لڏڻ وارو ٿي، چي مان مڙس جي اجازت کان سواء نه ايندم، وري نياپو ويس، بابو دنيا مان لڏي وئي، جواب ۾ چئي ته مان مڙس جي اجازت کان سواء نه ايندم. ها ڪاڏئون اهڙيون نياڻيون اچن، ڪاڏئون اهڙيون حيادار عورتون اچن. ٻڌو دنيا وارؤ، عزت ڪيو، قدر ڪيو، قدر ڪيو ابي امان جو، قدر ڪيو، قدر ڪن ابو امان پنهنجي نياڻين جو قدر ڪن، ها قدر ڪن، سمورا چئو زالان پنهنجي مڙسن جو. مرد به قدر ڪن پنهنجي گهر وارين جو. ها گهر واري تنهنجي غيرت ٿي، هي تنهنجو ننگ ٿي، حياء ڪر، اکيون پٽ، ڪپڙو به گهر جي اندرئون ڄڻو ٿي، سودو سامان به گهر جي اندرئون ڄڻو ٿي، ها تون پنهنجي گهر واريء کي جو ڪجهه به آ، مهيا ڪري پنهنجي گهر وارن گهر جي اندرئون ڪري ڏي، گهر واري تنهنجي به خدمت ڪندي، تنهنجي ٻچن جي به خدمت ڪندي. تباهي اچي وئي آ ملڪ ۾. ڇا تي ڳالهاء. الله شل سڀني کي حياء ڏي. آمين چئو. آخر نياپو جو مليس. ابو مري وئي. نبي سائين کي ٻڌايون، سائين هن گهر ۾ نياڻي آ، ابو دنيا مون لڏي ويو ٿس، بابو لڏي ويو ٿس. مڙس مائيء جو لڙائيء ۾ ويو آ، چوي ٿي مان مڙس جي اجازت کان سواء نه ايندس. ڇا ٿو سمجهين؟ اها خبر رسول الله تائين وڃي پڳي آ. مائي ٿي جي جي سهڻو نبي موڪل ڏيندو ته پوء مان ويندم. پوء مان ويندس. ها جي دلبر محمد موڪل ڏيندو ته پوء مان ويندس. ڇا چئين؟ نبي سائين کي ٻڌايائون، سائين هيئن ٿي مائي چئي. پاڻ فرمايائون، واهه جي مائيء لڄ رکي آ، حياء ڪيو آ پنهنجي مڙس جو، مان محمد به موڪل نه ٿو ڏئي سگهانس. هاڻي انهيء مائيء کي ائين ڪيو. هاڻي جنهن جو بابو دنيا مان لڏي ويو آ، اها ڀلي ابي جي در تي نه وڃي، ان جي ابي جي جنازي جي کٽ کڻائي اچو، نياڻيء جي در جي اندرئون رکرايو، اها آخري ديدار پنهنجي ابي جو ڪري. جڏهن جنازي جي کٽ کڄي آئي آ، ان مهل ڪفن کوليو اٿئي، مٿي منهن ڪري ٿي چئي، او آسمان وارا خدا، او عرش وارا خدا، او جهانن جا پالڻهار الله، الله، مان پنهنجي بابي جي لڄ.